مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ گندوکیں چم و اشکنوکیں گوشاں برجان بلوچ ءِ سلام سر بات۔ یک زانتکارے گوشی، اے راستے کہ شما درستیں پلاں سست کنت، بلے آیوکیں بہار ءِ دیما ہچبر داشت نہ کنت۔ سلامت بات۔ یک کواسے گوشیت، زندگی ءِ تہا پروش ورگ نامیں چیز نیست، یا تو سوبین بئے یا دربرئے کہ چہ پیم سوبین بئیگی انت۔ سوبین بات ئے۔ یک دانائے گوشیت، آجوئی گیشتر ہماہانی دستا تاوان بار بیت کہ پہ آجوئی ءِ رسگا نزیک و آسانیں راہ شوہاز کننت۔ سلامت بات ئے۔ یک شہزانتے گوشیت، ہرچ کس کہ پہ تئی یک گوانکیا سرجمیں دنیایا انگار کنت، ہمائی ءِ گوانک و توارا ہچبر ڈالچار مکن۔ سلامت بات۔